کسا واجہ، ببخشیں کن۔ ما یہ عکس گپتگ اتن، کمو دیما شتگ اتن۔ نی ہمشیں واجہ پادشاہ جست کو چہ خبریں جماعت، القصہ نا، پادشاہ جست کو چہ خبریں؟ اے چہ خبریں کہ انچو جماعت چہ خبریں؟ اے ہم ہما گلگلہ چیئے صبح سیرے صبح بعد نقارخانہ ساز سرنا بجنا؟ ہاں؟ پرچہ سرنا نہ جنگا؟ برز پادشاہ رسینت کہ دوشی دزداں ماں کلیسا امیر ہوشنگ و یک کنیزے کشتگاں۔ آ چہ دلا پادشاہ درات، گریبانی وتی درت، واجہ کمیس چاکی دات و گوشتی، پاروق لقا ما کجائیں؟ عرض کت، آئی عرضہ رسینت، گوشت، بلے آ محرم سرا حرم آرتگ، گوشی ساعتے بی، گوشی یک ساعتے ہم آرام نگری، از بس کہ وتارا جنگن و کوپگیں میداں وتی گوجگیں و کہ گوشی من بمرتناں، یعنی تو، یعنی پادشاہ گوشت کمر وزیر کجائیں؟ عرض کو من کلیسا سلاش امیر ہوشنگیں۔ پادشاہ بازیں گریوگے کتی، ہم ہمے جتی و تمام امیراں بہ کلیسا دیم داتاں۔ وت ہم پاد آتک و بہ حرما رپت، دیتی ملکہ سر تا پا پاز سیاہی پوشتہ، آ قدر گریتے کہ چماں آئی گوات گپتگاں، دگہ حالی ہچ نیستیں۔ پیش رپت کر دست ملکہ نشت، چو کہ چم ملکہ بہ جمال پتہ کپ لگے شیونی پدا چہ سرا گپت۔ پادشاہ آئی دلداری دات۔ احوال جست کو، ملکہ ہما حبراں گوشتن کہ پت ہما حبری کتن گوت پتا، گوشتی کہ او ملکہ پدا شیوان پت کہ دی، پدا لگے دلداری دے، پدا دلداری دات و پدا جست کو چہ ملکہ نا، پتا جست کو نا، پادشاہ جست کو۔ فرزند گوشی، گم مکن، انشاءاللہ قاتل مان درگیجوں۔ شکر خدا کہ بتو ضررے نرسینتگی۔ ملکہ دلداری دات و بالاخرہ جست پرس کو، پاد ات، ڈنا رپت۔ با حالت پریشان رپت، تخت سرا نشت۔ چار طرفا خبر کشگ بیگ امیر ہوشنگ بہ گوش وزیر و 40 امیر رست۔ تماما گریبان وتی درت آئی امینی، آ وزیر و 40 امیر، امیر ہوشنگ اتانا۔ چار نیمہ وشی خبر وقتی امیر ہوشنگ بہ کشگ بہ گوش وزیر و 40 امیر، امیر ہوشنگ وتی جندگ رست۔ چی آ واودا اردوگاہ اتاں۔ تمام وتی گریبان درت و سیاہیں وتنا سپاہ و تمام مردم وتی مرکباں سوار بیتاں و شیوان ایشانی دگہ برپا بیت کہ جہان بہ خاطر توکا نمانتا کہ وزیر و امیراں امیر ہوشنگ سر و پا برہنہ بہ طرف کلیسا رپتاں۔ بہ محض رسگا وزیر وتارا لاش سر امیر ہوشنگ دور دا، دور دا۔ بالاخرہ ہمے پیم ءَ گوشی، پہ صورت وتی ناکنان گنا لگے وتی دیما چانکر پاچگا و آ امیراں ہنچو ہاک پہ وت سرا ریتک و انگار کہ قیامت گوشی برپا بیتا۔ مردماں تمام زاری کت و کمر وزیر دیما رپت، وزیر امیر ہوشنگ آرامی کت و گوشتی تابوت آورت و لاش امیر ہوشنگ بہ تابوت توکا کت۔ نعش کنیز ہم یک تختی سرا دور دات و لوٹتن کہ لاشا حرکت بدیاں کہ ناگہان چم پاپ اعظم بہ جای خالی خواجہ کپت۔ ناگہان پریادی جتی وتارا بہ زمین دور دات کہ آہ چہ خواجہ اعظم، آہ گوشی خواجہ اعظم من کجائیں؟ خواج دگہ کیا برتا؟ کہ کشیشاں کہ برہما متوجہ بیتن دیت زنجیر برتا و خواج برتا۔ تمام تاجاں وتی گتن بہ زمین جتنت۔ قیامت پدا برپا کو، پدا پاپ اعظم واجہ گش کو بیہوش بی توست۔ توست وتا ہوشا شو مردماں شیوان کشے و شیوان و داد و پریاد پدا چہ سرا چہ گپتے۔ ہاک بوت سرا رت، شہر تمام بہ ہم وارت و شورشی عظیمیں چست بی، مزنیں شورش داد پریاد چست بی۔ کمر وزیر و امیران گریبان وتی درتگ تاں پیسرا چہ، بالاخرہ پاپ اعظم و کشیشاں لجن پہ وت سر، لجن یعنی سیلیں چیز نہ، آشغال پہ وت سرا رت، کچرائے رت کو سرا و درستاں سیاہیں گد گورا کو، بہ گردنا گپت۔ پلاس یعنی رومال سیاہیں پہ وت گردنا پیت۔ بعد چہ شیون و زاری بازیں لاش امیر ہوشنگ گوں کنیزا زرت بہ ہمراہ وزیر و امیران، وزیران امیر ہوشنگ، پاپ اعظم و تمام مریدان پاپ اعظم کشیشان خاک پہ وت سرا ریچان کو بہ خدمت پوتر شاہ رفتن۔ تا رستن بہ در بارگاہ تمام مردم داخل بارگاہ بیتن۔ پاپ اعظم ہمودا شی واجہ وترا جتی بہ زمین ءَ، گوشی زنار بہ زمین، وترا جت پاپ اعظم بہ زمین ءَ۔ وزیر و امیر ہوشنگ گریبان وتی چاک داتگ ءَ پوتر شاہ ءَ، بہ پوتر شاہ لگتاں زاہ دئیگ ءَ، بد بیرا گوشگ ءَ۔ و چم پوتر شاہ کہ دو رندا پدا بہ جسد پر خونیں امیر ہوشنگ ءَ کپت، تاج بوت زمین ءَ جت، گریبانی درد بہ زاری ءَ مشغول بیتاں۔ کمر وزیر و امیران آرام کتاں و چم پوتر شاہ پہ پاپ اعظم و کشیشان کپت کہ تماما سیاہیں پلاس یعنی سیاہیں رومالے گتہ وتی گردن ءَ بستہ۔ جست کو پاپ، پاپ ءَ چے بیتہ، چے کنگے؟ حکایت برگ خواجہ بیان کو، آ چہ نادا آئیگ دلا چہ درات پاپ ءَ پوتر شاہگا۔ و دوبارہ تاج وتی پہ زمین ءَ جت و گوشت، جماعت، اے کار کجا حرامزادگے بیتہ کہ پاپ گوں درتگیں وتی جیگا گوں صدای جا، مزنیں چیخے جت، گوشی، اے پادشاہ ظالم، تاج تخت تئی سرنگون ببی کہ در عہدہ وقت حکومت تو چے، یعنی چے روسیائی پہ دنیا پہ بار نیایگیں۔ زانے تئی دولت داں اتکا، اولا تئی دولت پیشاں دگہ حکومت بیتگاں، بلے چشیں مشکل نیاتکا، پاپ نہ بورتا، چیے نہ کتا، زانے تئی دولت گوشی سرنگون بی، برباد باتیں، چہ خفت مئے سرا اتکا گوشی۔ پرچیا در دولت ہچ پادشاہ چشیں اتفاقے نہ کپتا۔ خدا گوشتی لوگا خراب بکن کہ لوگ مئے تمامانی خراب کتا۔ بہ خواجہ اعظم عیسی بن مریم دشمنی کتگوں تا دزوک ء بروک ء خواجہ گا مگرے آرام نگروں۔ نہ؟ چہ حبراں پاپ اعظم ء کہ در برابر 100,000 کس آ تمام ناسزائی گوشت، زائی دات، انگار کہ عالم دنیا گوشی و پرک پوتشاہ جت، نزدیک بی کہ جان چہ بدن آئی ڈنا برو۔ گوں صد ملامت و آرامی پاپ گت آرام کت، بہ عہدہ گپت کہ دزد خواجہ سکو ما درگیجیں۔ در عوضا وقت خواج پیدا بی 20 من طلا با آئی ہم گیش کنیں۔ کمر وزیر و امیران کشیشان درست ساکت کتاں۔ پلاساں سیاہیں چانی گردنا چہ گپت۔ درکتن رومال سیاہیں کہ گردنا بستگ اتنت۔ ماشا بلوچی مپرل نہ، مپرل وتی منا سیاہیں رومالی گردن پتائیں نہ، زمان قدیمی نیست مپرل کوپگان کتاں۔ او، ہمیں مپرل ہم وتی منا انچیں رومالے کہ وتی گردن بستے نہ سیاہیں۔ او، تاج وجہ بس ہمیں زمین نہ جتاں۔ نی بہ کلیسا اوشی بلا۔ گوشی، واجہ ہمے پیما نی گت مپرل چہ گردنا پچ کتاں، ہمے رومال سیاہیں کہ گردنا وتی پیتکگ اتنت، ہمے رومال کہ پچ کتاں، مپرل کہ گردنا بستگ اتنت، تاج ہم گے واجہ امیراں، تاج ہم گے پہ سرا داتاں، ہمے کلیسائے وتی منا پاپ اعظم وت مریداں۔ رساں تاج ہم ہستیں، ہر یکے عہدہ واجہ چی ہستیں۔ تاج کہ پہ سرا داتنت و بعد چہ روگا پاپ و کشیشاں مریداں پادشاہ دیم گوں کمر وزیر کت کہ اے کار کار کئیگ انت۔ آ کس کہ امیر ہوشنگی کشتہ، خواجی بچے برتہ، مگہ آئی چہ خواجہ پرواہی نہ کنت، حرمت کلیسا آئی واسطہ منظور نہ بیتہ؟ کمر وزیر عرض کو، قربان بہ من، اے اشیا کہ یک کلمے بزانے آ کس کہ اے کاری کتہ، مذہب آئی البتہ سوائے مذہب عیسائیاں نہ بیتہ، اعتقاد آئی بہ خواجہ اعظم نہ بیتہ۔ ہمے قدر کہ دیتگی طلا و جواہرے ہستیں، غنیمتی زانتہ، آ ہم گوں وتی برتہ۔ چہ دو چیزا چہ ڈنا نہ ایں۔ یا اے شخص کہ اے شخص یکے چہ عاشقاں ملکہ آپاک بیتہ، چہ غیرتا در کمین ہم امیر ہوشنگ بیتہ، فرصتی حاصل کتہ، اے کاری کتہ و بہ اے کہ دست خالی مبی، خواجی ہم برتہ۔ و یا اے کہ یکے چہ دزداں و رنداں مزنیں مملکت بیتہ کہ بہ برگا خواجہ اتکہ بیتہ، امیر ہوشنگ و کنیزی کشتگاں، خواجی ہم برتہ۔ لیکن آ کسی کہ اے کاری کتہ، سکیں رندے و سکیں زرنگے بیتہ کہ اے کار، کار رستم زال ہستیں کہ ہر بے سر و پای نہ ایں، کہ ہر کسی ہم ہستیں اہل پرنگ نہ ایں۔ خود شاہ ساعتے فکر کو، بس سری چست کو گوشتی، بس کن اے حرامزادہ نمک بحرام، ہرچی من کشوں چہ دست تو حرامزادہ کشوں۔ اے تمام بلاہاں تو پہ سر ما آرتاں۔ زن بجلب۔ روچ اول کہ شمس وزیر در حضور تمام امیران بہ من گوشت کہ دختر بہ امیر ہوشنگ مدے، اگر اے کارا بکنے شہر بہ ہم وارت۔ دختر تئی بہ قسمت امیر ہوشنگ نئیں۔ تو حرامزادہ سخت اوشتاتے کہ دروگ گوشی۔ آ قدر قسم وارت کہ منا وادار کو، منا وادار کو کہ من وادار کو۔ وزیری چو شمس من خفتوں دا و جنک بہ امیر ہوشنگوں دا۔ آ قدر سعی کت کہ آ بیچارگا بہ کشگا من دا و مملکت منی تمام خراب کت۔ پاپا شاہ چہ خونہ و چکے گمان زانو دست چست نکنتیں۔ عالمی چہ دست تو حرامزادہ بہ خرابی تو کشت برت۔ چے بکنوں وقت خیانت تو بر ما آشکار بیت کہ کار چہ کارا گوستہ۔ کمر وزیر لوٹت کہ خبر بکن کہ سلطان ء گوشت، جلاد بجن گردن زن بہ جلب را۔ جلاد توار کناں، پتر شاہ اشی بیا گردن ء بجن دوتگ کہ دروگ بندی انچو۔ کمر وزیر لوٹے خبر بکن، سلطان جلاد توار کناں، پتر شاہ۔ جلاد توار کو، اشی جلاد بجن اے گردن ء حرام زادگے گا۔ کہ جلاد گوشی ارزک چشمے یا سور چمے، واجہ یک مزنیں ہیبتے، انچیں کوی ہیکلے، سیاہ ٹیرے، انچیں مزنیں کہ ہر کائی چماں بچاری برانسا شلوارا پر کن۔ او وقت کہ داخل بیت، یعنی آئی نمونہ و آئی کوی بیگ و زنڈ بیگ انچیں مزنیں ٹیرے تو بگندے دیہ۔ وقتی داخلی واجہ پوستے گوشی، آئی گوشی ہنچو سر چی انچیں وحشتناکے گوشی بیتا۔ وقتی کہ دست واجہ پوستی کہ پچ کنی، مزنیں پوستے ہم گون انتی و مزنیں تختیں چی ہم گون انتی، وتی من ہمیں جون کٹ وڑے نا گون انتی۔ واجہ آت کمر وزیر دستی گپت، مزنیں ٹیرے۔ واجہ کمر وزیر دستی گوشی گپت، ہمیش سریگے نندینت۔ تیگی کشے و عرضی کت۔ او، عرضی کت، عرضی کت، چی گوشینی؟ چی قربان بہ من، اے شخص کمر وزیریں کہ حکم قتل آئی تو بہ منا داتا، حکم داتا۔ اجازہ ہستیں آئی بکشوں، دگہ خبرے ترا نے۔ پادشاہ غضب آلود نے بیدا، ہکلی دا۔ بجن گوشی گردن اے حرام زادگے گا۔ جلادا دومی رندا واجہ پدا ہمیں جست کو۔ جست کو گوشی، جست کو پدا اجازہ ای گپت۔ گوشی منا اجازہ ہستیں اشی گردنا بجنو کہ کمر وزیر در اطراف، کمر وزیر ہم اطراف نظر کو چارتی کسے پہ آئی شپاعت واسطہ نیاتک نہ کہ آئی شپاعت بکنتیں، کمکی بکن۔ ناگاں چہ زہم چیرا چہ واجہ پاد ات۔ پاد ات کمر گوئی چارتی کس نزانت کہ دوتے نہ کئے تی طرفدار بی۔ تیگ چیرا چہ جلادگ اوشی پاد ات۔ در برابر پترشا واجہ زمینی چوکت عرضی کت۔ اوشی وای من چیے کتم، مر گناہ چیے کہ تو منا پہ قربان ببان؟ گناہ تقصیر منی چیے کہ حکم قتل منی داتا تو؟ پادشاہ گوشت حرام زادہ، دگہ چے لوٹے بے؟ چے تقصیر ترا بی؟ گناہ شہ چہ بالاتریں؟ چہ اے کہ زانت، ہاں، اے تمام فتنہ آشوب بیتیں و چہ دشمنی کہ ترا گوں شمس وزیر ہستا تعریف نہ کو، ہاں، ہرچی آئی گوشت برعکس آئی تو ہبر کو و اے فتنہ آشوب تو برپا کتا، چہ اے خیانت ہم بالاتر چیزے ہے، حرام زادہ۔ کمر وزیراں برابر پادشاہ زمینی چوکت و عرضی کو، قربان بندہ اگر آ روچ ہبری کتگوں، ار راہ دولت خواہی من جتگوں۔ شمس وزیر ء گوشتا کہ دختر بہ امیر ارسلان رومی ء بدئے۔ بندہ عرضوں کتا، قربان بہ من چطور بیتیں؟ آئی مسلمانی ہستیں، دختر شما پرنگی ہستیں۔ دگہ عرضے کہ من نہ کتا کہ سزاوار کشگ بوں۔ پادشاہ گوشت، حرام زادہ، شمس وزیر ء نگوا، اگہ دختر بہ امیر ہوشنگ بدئے کہ کشگ بی، خون 100,000 نفر ریچگ بیتیں۔ تو قسم وارت کہ و دروگ گوشت کہ اے دروگ بندی، اگر حادثہ کپ ترا بکشوں۔ کمر وزیر عرض کو، دشمنی بہ جان تون کت، تئی نمکوں وارتا۔ آ روچ شمس وزیر دروگ گوشت، بندہ ہرچی کہ ما استرلاب توکا دیتگا ہما وڑا من ترا گوا۔ پرچیا کہ چین چیزے بہ نظر منیگا نیاتکگا، ہرچی من رمل من دیتگا۔ بغیر کم گیشی ما عرض کتا، در اے ہپت روچ کہ سیر بیتا، از بس کہ کارون بیتا، دوبارہ ما استرلاب نظر نکتا، نچارتا۔ چہ گردشا ستارانی کہ خبرے نے، ساعت پہ ساعت عوض بین۔ پادشاہ گوشت، حرام زادہ، در ہر حال اے تمام فتنہ فساد تو برپا کتگاں و من تمام اشاں چہ چم تو من گندگاں۔ باید ترا بہ قصاص خون امیر ہوشنگ و خواجہ اعظم بکشوں۔ کمر وزیر ء گوشت، قربان من، چہ اے کہ تو منا بکشے، مملکت آرام گری۔ قاتل امیر ہوشنگ ترسیتیں کہ پت امیر ہوشنگ چہ سر خون وتی پرزند گوزی، دگہ بہ جنگ شما نئیتیں۔ چہ کجا زانے کہ آ کسے کہ دل جرأتی بیتہ کہ شپ من کلیسای امیر ہوشنگ ء بہ ہزار، امیر ہوشنگ کہ گوں 1000 سوارا برابری کتہ بکشی، یک شپی ہم بہ سر شما مئیتیں۔ اگر راست گوشے، باید قاتل آئیگا در بگجے، شہرا نظم بدے و کشگا منیگا شمئے کجا مشکل حل بی؟ بر فرض آ کہ تمام اے تقصیراں کہ من کتگاں ببوں، کارے باید ببی کہ قاتل دستگیر ببی۔ پادشاہ فکر توکا رفت، گوشتی، راست گوشے، لیکن اگر لوٹے کہ ترا مکشوں، باید قاتل امیر ہوشنگ و دزوک بروک خواجہ اعظم گا در بگیجے۔ کمر وزیر عرض کت، قربان ببم، مگہ من داروگہ ولایتوں یا دزد پجا کاروں؟ شما در عرض ہر سال مبلغ جیرہ مواجب بہ داروگہ شبگردان دئے کہ چین روچے بہ کار بیایاں۔ بندہ کہ رندے نوں کہ دزاں پجا بیاروں۔ ہاں؟ کسی شما دیم they داروگہانی سرا، شپ نگہبانیانی سرا، کہ ہمان دیم they کہ شپا ترا نگہبانی دیاں، ہرکی پول گراں۔ دزاں آ اگہ بلوٹی بگریتیں کہ درست شپا من ترگیں نگہبانی داں، آئی نگہبانی پہ چہ درد وا شپا داں، صبح نگہبانی داں، دز کائیں ملک درو چے کتا، آئی نگہبان چی نگہبانی؟ شپا وپتا تو تری ہو، واجہ گوشی چی؟ حقوق لوٹی۔ واجہ اے قصہ ہمدا شما بداری، ہمدا بداری۔ چی کنیں؟ دناودی فصل نهم واجہ ہشتم ہلاس بی۔ الماس خان داروگا نی داستان واجہ اے فصل نهم دربارہ الماس خان داروگا۔ داروگا ہما شپ نگہبان ہے نا؟ شپ نگہبان الماس خان، نامی الماس خان ہے، داروگا ہما شپ نگہبان ہے گوشن۔ شپ پولیس تا گوشن تے۔ سلامت باتے۔ نی پادشاہ گوشت، در حقیقت سک تو بازیں وتی من با تدبیری ہستے۔ بیا بنند، یعنی باز ہوشیں مردمے، زرنگی۔ کمر وزیر حرامزادگ گوشی تعظیم کت، رپت وتی صندلی وزارتا نشت۔ پادشاہ گوشت، الماس خان داروگہ بیاری۔ عدہ چہ غلاماں ہمے نگہباناں ہمے چی وجہ تتکن رپتاں آ نیمگا چے آ الماس خان توار کو۔ واجہ شما 21 کیا گوش داری، سلامت باتی، اللہ 21 دقتے۔